TPM أفدق زمناوي تجراي أبي مل علم زلهم دقفتن فتوتن ميديا حزب تجراي TPM بزاقت إلى زلالين كتدعمكم نميدياهم بتخلوا ودقفت تجبروا بتحتنا اللابو أبعد نزلهم دما بزعب قطر حساب دقفنا ختجبروا بخبر نسوع نتجبروا كل مدى وحجز أقدمنا نمسكن TPM أفدق زمناوي تجراي قدمي 27 عامتات دحريت نملس قنبت 28 عسر شعات 9 عامة مرات علتو عرب أقاق زيو أما قلا بيت مرت عيدر بنفرتو قق شعبيا استدبدبو هسانات نولدن زهال قلا سلمات علات إثيوبيان إيرتران بتشعو ساعات قنا بوقع تفلالين كم كل التعد من واركاوز جمرة شوعات عامة يزنبرا درقي خدم سسو بحادة دم زقبرو حوات زفتات بعد ما كم مخنيات بستطقم سرعات شعبية زنبرا سلامة وركب كلتيو حزبية اختيمو ناو كينات دما سقيرو زوالا خوينو جن عربي أقاقزة نايد حرسعات تمهرو أقافادوس خوينو نسمع حازتهم سوني بهنقوتان كراخو وابزفان أولو بناي عشلنة أمرهم نعرفت معالتهم وديهم سوني نام عدت مرتهم نملاس نحسبو نفاريت ورار شعبية نابزهم بزوح تسفان راين زنورهم عشلات تقرأي بحان دبت قنبلاتا تزنيبا بتدقاقامي استفت أمس كحخحي دبداب قفعو جفجاف نفرت شعبية بيت مرت عيدر بدم تمهر أحاسيبوا بفلاي دماء فلما مس دبدبت سب تدناقيتو ولدي دوقهم كألشو حافتن حاون حاتم كردو مستأكبو تنطفات زمتع نفرت شعبية كنتات رئين سباب استأكبلو مليسن بمدبداب اتيز بصحي قدعات كبيد قبرو سرعات شعبية بمنيا صلاة حزب تግራዩ بعسر شعات 77 عامة مرد حزب تግራይ ኩናት بزسعو دركي طميو ኣብ ሓደጋ ህላው እናሃለወ ነብሱ ከተርፍ በሐለን ግጥሜት እና ተገረፈ በኤርትራ ቢሉ ተሰዲዱ ህይወቱ ከድሕን ኣብ ዝጻደፈሉ ሰዓት ሻዕብያ ግን ህዝብ ትግራይ መንገድ ዓዱ ረጊጹ በመኻድ ህይወቱ ከየድሕን በመግባር ብዕጥቃቶ ቢሉ መንገድ ዓጽዩ ህዝብ ካህለቕ ገይሩ እዚ ወራርን ጨፍጫፍን ስርዓት በዘይብቀን ሕጂ 2013 ዓመተ ምህረት ኣብ ዘይምልከቶ ናይ ጽንተት ኩናት ትግራይ ኣትዩ ኣብ ኣኽሱም ማርያም ደንገላት ህጻጽ ደንጎላት ሳምረ ሰሓርቲ ማርያም ሸዊቶ ዕዳጋ ዓርቢ ወዘተ በኣማኢተ ሽሓት ሲቪላት ብግፍዒ ጨፍጭፉ ወታደራቱ ሓሊፉ ካብ ሶማልያ ተለቂሑ የሰልጥኖም ኣብ ዝነበሩ ወታደራቱ ኣቢሉ ከቢድ ጨፍጫፍ ፈጺሙ تحت عدمن منكوساتن زركبو خبرات دق انستيو تግራይ بعسله دفيرو اما حصن تግራዊቲ ጓላን ስቴቲ ሚስማር አራዊትነቱ ዝገልጹ ጽሑፋት ዝሓዘ ወረቀት ሶፍት ካልኦት ነገራትን ብምእታው አሳቂዩ ካብ ፋብሪካ ክሳማን ከሃፍተ ትግራይ ወሪሩ ኣዕኒው ዝኸደ ጨከን ስርዓትዩ እዚ ካብ ባሕሪ ብጭልፋ ዝጠቀስናዮ ጽንተት ምስ ዝፈጸመ ሓይሊ ስርዓት ህወሓት ግን ምስ ሻዕብያ ኣብ ህልም ዝበለጽምዶ ዝበሎ ፍቅሪ ይርከብ እዚ ክስተት እዚ ንህዝቢ ኣብ ደንገርገርን ስጋኣትን እትዩ ወሎ ንምዃኑ ጽምዶ ነቲ ጽንተት ዝበጽሑ ህዝቢ ትግራይ እንታይ እዩ ነቲ ክብሩ ሲኢኑ ልዕሊ 14 መራሒ ስድራ ኣብ ሓንቲ ኬንዳ ዝድቅስ ዘሎ ተመዛባልኸ ዝተቐተሉ መናእሰይ ትግራይ ዝተዓመጽ ኣዴታት ትግራይ እንታይ እዩ ክሓሰን ንጓላን ስቴት ትግራይ ዓሚጹ ሓጺን ማህፀና እትዩ ዘሳቀየ ወታደር ሻዕብያ ንኣዶ ትግራይ ሰብኣይ ኣብ ቅድሚኣ ዝቐተለ ጓላ ኣብ ቅድሚኣ ዝዓመጸ ጨካን أفن سرناين مس حمد حويسو درار مشيس زي بالله زترفا بيتي كريستانا قاصيلو هيمانوتا زراخسه نبعلخي عميصه تواريدكي ماسك تشفينكي اختنبري يلو اب غزات عصي اختنبر زفرده ايكون اندو تحتاتنتن فتحن اب مدره تطلعو ازي بمغواري ولا حنتي يتعسنن زبل ጨካን ፍጥረት ትግራይ በህወሓት ቢላ ከይፈተወት ጻመዶላ ንዝተገበረ ጽንተታው ወራር ዝኾነ ክስን ፍርድን ከይተዋሃበ ኢሉውን ግዳያት ዝኾነ ካሕሳና ፍልጦን ጽንተት ከይተረኸበ ዝግበር ጽምዶ ንስኹም ጸነትኩምሞ ንሕናውን ዘጽነትናኩም ኩሉ ነገር ግቡ እዩ ከም ባል እዩ ዝጅምር እዚልና ነቶም ብልክዕ ከምዛ ዓለት ቅድሚ 27 ዓመት ብነፈርቱ ግእ ሻዕብያ ዝሞቱ ህፃናት ዓይደር ኣካሎም ሰንከሉ ሰማዕታትን ህልዋት ጀጋኑናን ክብርን ህብ ሰላም ንትግራይ
TPM أفدق زمناوي تجراي TPM أفدق زمناوي تجراي أبي مل عالم زلخم دقفتن فتوتن ميديا حزب تجراي TPM بزا قطيلا زلا لينك تدقيمكم نميدياكم بتخلوا ودقف كتقبروا بتحتنا نلابو أبعد نزلخم دما بز صعب قطر حساب دقف نختقبروا بخبر نسوع نتقبروا كل مدى وحجز أقدمنا نمسكن TPM أفدق زمناوي تجراي